ياخشى چىقىپتۇ. نېمىدىكى بەك ياخشى چىقىپتۇ. ئابلىمىت ھاجىمكامنىڭ ئۆيى. تاھىردىكىسى، ئۆيمۇ مۇھىت ناچار. ھاجىكا، ئەمدى ئۆزلىرىنى، بىزنىڭ بىلىشىمىزچە، سابىرجان مۇھەندىس، تائىپتا ياشايدىغان قەشقەرلىك ئادەم ئەسلى. ئابلىمىت ھاجى، سىلەر ئاسلا، ماشائاللا، تابارىكاللا. يا بنت، يا بنت. ئابدۇللا مەككىنىڭ نەۋرىسى. ماشائاللا، تابارىكاللا. ئاللا ئۆمرىنى بەرسۇن. ئۇيغۇر قىزلىرى. ئەمدى سابىرجان مۇھەندىس دەيمىز. ئەمما ئەرەبنىڭ يۇرتىدا ئىسىم رۇبائىيدە تۆت ئىسىمنى ئېيتىدۇ. ئۆزلىرىنى قەشقەرلىق بىلىمىز. مېنىڭ بىلىشىمچە، ئەگەر بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان بولغان بولسا، سىلى ئەنگلىيە، لوندوندىكى شەرقىي تۈركىستاننىڭكى جۇمھۇرىيىتىنىڭكى باش ئەلچىسى بولىدىغان ئادەم. چۈنكى قەشقەر چىنىباغدىكى ئىنگلىز كونسۇلخانىسىدا ئىشلىگەن ئۇيغۇر دىپلومات خادىمنىڭ ئوغلى سىلە. شۇنىڭ بىلەن ئەمدى قىسقىچە تارىخلىرىنى ئۆزلىرىنىڭ ئاغزىلىرىدىن تەپسىلىي بىر ئېيتسىلا ئاڭلايلى. بىسمىللاھىررەھمانىررەھىم. باشلىسىلا ئەمىسە. بىسمىللاھىررەھمانىررەھىم. مەن قەشقەردە چىناۋنىڭ ئىچىدە تۇغۇلغان. چىنىباغ كونسۇلخانىسىدا. كونسۇلخانىدا تۇغۇلغان شۇ يەردە. يېشىم 6 يېشىمدا مەكتەپكە دادام ئاپىرىپ بەرگەن. شۇ سەنىسى بۇ، شۇ 49. 49دا بۇ دۇنيا مۈشۈكى ئېگىز-پەس بولغانلىقىدىن بىز بەك يېنىپ چىققان. يېنىپ چىققان بىر گىلگىتتا، گىلگىتتا ئەخمەتجان، گىلگىتتا 2 يىل تۇردۇق بىز گىلگىتتا. ئېندىكى زاماندا دادام بىز نېمىگە كېتىلىك؟ ھەرەم كېتىمىز دەپ، ھەرەم كەلدۇق بىز بۇ يەرگە. مەن، بىز ئاساسىمىز، بىزنىڭكى ئاساسىمىز توققۇزاقتىن. قەشقەرنىڭ توققۇزاق ئۆزىدىن، توققۇزاقنىڭكى چوڭتېرەك دېگەن بىر يەر بار، چوڭتېرەكلىك بىز. ئەمما ئىككى-ئۈچ بىر يول بار، ماندا ئوپالغا، ماندا تاشمىلىققا. تاشمىلىققا كېتىدىغان يول بار. شۇنداقمۇ شۇ يەردىن. ھازىرمۇ تۇغقانلار شۇ يەردە بار. پاكىستان قانچە كىشى چىققان؟ بىز ئۈچ كىشى. مەن، ئانام، دادام ئۈچەيلەن چىققانمىز. شۇندىن بېرى كەلدۇق، بەزى ئاناممۇ، ئانام دادامدىن بولدى ئۆلۈپ كەتتى. ئېنىكەندىن دادام ئۆلۈپ كەتتى. بۇ پاكىستاندا ھاجى گەپلەرنى ئۈزۈپ قويدۇم. پاكىستان 2 يىل تۇردۇق دېدىلەر. 2 يىلدىن كېيىن دادىلىرى پاكىستاندا ئۆلۈپ كەتتىمۇ، مەككىگە كېلىپمۇ؟ مەككىدە ئۆلۈپ كەتتى. دادىلىرى، ئانىلىرى، ئۈچىلىرى مۇشۇ ساق مەككىگە كەلدىلەر. كەلدۇق، ساق كەلدۇق بۇ يەرگە. كېلىپ ئىككىسى تايىپتا ھازىر، تايىپتا ئۆلۈپ كەتتى. دادىلىرى ئۆلگىلى قانچە يىل بولدى؟ كېلىپ قانچە يىلدىن كېيىن ئۆلدى؟ ئانىلىرى كېلىپ قانچە يىلدىن كېيىن ئۆلدى؟ دادام ئۆلگىلى ھازىر تەقرىبەن 47 يىل بوپتۇ. ئانىلىرىغىچۇ؟ 45 يىل بوپتۇ. يەنى ۋەتەندە سىلىدىن باشقا بىر تۇغقانلىرى قالغانمىتى؟ ھە، بار. كىم كىملەر قالغان قېنى؟ مېنىڭكى ئاكام بارتى، ئاكام ئۆلۈپ كەتتى. يەنە بىر ئاكام بارتى، ئۇمۇ ئۆلۈپ كەتتى. بىر ئۇكام بارتى، ئۇمۇ بىر يىل ئۆلۈپ كەتتى، ئۇمۇ. ئاللا رەھمەت قىلسۇن. بىر سىڭلىم بار ھازىر پەقەتلا. قەشقەردە. قەشقەردە. قەشقەر نېمىدە؟ ئۈرۈمچىدە، سانجىدا. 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 ئۈرۈمچىنىڭ سانجىدا. سىلە ئىسىم رۇبائىيلىرىنى دېسىلە. سابىرجان. سابىرجان ھاپىز. سابىرجان ھاپىز ئاخۇن. دادىلىرىنىڭ ئىسمى ھاپىز ئاخۇنما؟ چىنىباغدا نېمە ئىش قىلاتتى؟ چىنىباغدىكى ئىنگلىز كونسۇلخانىسىدا نېمە ۋەزىپە ئۆتەيتتى ۋە قانچە يىل ئۆتىگەن؟ مېنىڭ ئاڭلىشىمچە 36 يىل تۇرۇپتىكەن. ۋەزىپىسى شۇ چىنىباغدىكى ئادەمنىڭكى كاتتىسى ئىدى. چىنىباغدا تەقرىبەن 60 مىڭ، 70 مىڭ ئادەم بار ئىشلەيدىغان. چىنىباغنىڭ ئىچىدە. بۇلار شۇ تولىسى ئۇيغۇر ھەممىسى. بۇ كونسۇلدىن باشقا يەنى. ئۇيغۇر بۇلار ھەممىسى. شۇنىڭكى كاتتىسى ئىدى دادام شۇ يەردە. يەنى 36 يىل چىنىباغدىكى ئىنگلىز كونسۇلخانىسىدا ئىشلىگەن، شۇ ئىشلەيدىغان ئىشلەمچىلەرنىڭ بىرىنچىسى، كاتتىسى. شۇ، شۇ. ھەم دىپلومات، ھەم ئىش باشقۇرغۇچى. ئىش باشقۇرغۇچى دېگەندەك. ھە، شۇنداق. ئىنگلىزچىسى بارمىدى دادىلىرىنىڭكى؟ بار، ئاز-پاز. سىلى ئەمەستى، ئاز-پاز بارتى. ئۇردۇمۇ بارتى دادام. ئۇردۇمۇ. باقۇ، سىلى مېنى 6 ياشتا مەكتەپكە بېرىپتىكەن دېدىلەر. چىنىباغنىڭ ئىچىدىكى ئىنگلىز مەكتىپىگىمۇ يا قەشقەر ئۇيغۇر يا، چىنىباغنىڭ ئىچىدە مەكتەپ يوق. چىنىباغنىڭ ئىچىدە مەكتەپ يوق. مەكتەپ يوق. تاشقارىدا نوۋاش مەكتەپ دەيمىز. نوۋاش، ھە. نوۋاشقا نوۋاش باشلانغۇچ مەكتەپ ئورنى بار، ھە. بار. شۇ يەردە، ھە. شۇ، ئاپىرىپ بېرىپ، شۇ، بۇ دۇنيا ئېگىز-پەس بولدى، يەنە چىقىپ كەتتۇق. ماقۇل، چىنىباغدىكى ئىنگلىزلارنىڭ بالىلىرى بىلەن بىللە ئويناپ چوڭ بولغانلىقلىرى ئېسىڭلاردا بارمۇ يا ئوينىمىغانمىدىلەر؟ يا، بار، بار، يادىمدا بار. ئۇلار شۇ ئۆيلىرى شۇ چىنىباغنىڭ ئىچىدىمىتى؟ چىنىباغنىڭ ئىچىدە، ھەممىلەرنىڭ ئۆيى چىنىباغنىڭ ئىچىدە. ھەممىسىنىڭ جىمى شۇ كونسۇلدىن تارتىپ، بىر-بىردىن تارتىپ، ئىشلەمدىن ھەممىسى چىنىباغنىڭ ئىچىدە. چىلاننىڭ ئىككى دەرۋازىسى بار. ئىككى دەرۋازىسى بار. ھە، چوڭ دەرۋازا كاتتىدا چېلىپ چىقىدۇ. ھە. ما كىچىك دەرۋازىدا بۇ ئائىلە، يەنى ئاقىل بۇ يەردىن چېلىپ چىقىدۇ. ھازىر ئىشلەمچىلەر. ھە، كۆپ ياخشى مەلۇمات بولدى. شۇ چىنباغدىكى ئىنگلىز كونسۇلخانىسىدا ئىشلىگەن ئۇيغۇرلاردىن سىلىدىنمۇ باشقا ئائىلىلەر چىققانلار بارمۇ مەككىگە؟ بار، بار. كىملەر ئۇلار؟ بۇلار بار، پاكىستاندا چىققان بۇلار. پاكىستاندا بار. پاكىستاندا. پاكىستاندا بار. بۇ يەردە بارتى ئۆلۈپ كەتتى. ئۇنىڭ بالىلىرى بار، بالىلىرى. كىملەر مەسىلەن؟ مەسىلەن، شۇ بالىلىرى كەلگەن مۇسا ھاجىم دېگەن بىر ئادەم بارتى، بۇ مۇسا ھاجىم، مۇسا ھاجىم دەپ. نەلىك؟ ئەسلى بۇلار تېگى ھىندىستانلىق. ھىندىستانلىق. ھە، بۇلار شۇ قەشقەرچە تۇرۇپ كەتكەنلەردىن. ھە. شۇ يەردە تۇرۇپ كەتكەن. مەككىدە ئولتۇرامتى، نەدە ئولتۇراتتى؟ بۇ ئادەم نېمىدە ئۆلۈپ كەتكەن، بالىسى كەلدى. پاكىستاندا ئۆلۈپ كەتكەن. يا، ئۇ كەشمىردە ئۆلۈپ كەتتى. ھە. بالا يەنە يول بىلەن چىققانلار. ھە، يەنە يول بىلەن. قانچە بالىلىرى بار بۇ يۇرتتا؟ بالا بار، ئەلھەمدۇلىللا. مېنىڭكى بۇ يۇرتتا يەتتە، ئۈچ قىز، ئىككى ئوغۇل. ياق، بۇ يۇرتتا تۆت قىز، ئۈچ ئوغۇل دېسىلە. ھە، تۆت قىز، ئۈچ ئوغۇل. يەتتە بالا. يەتتە بالا قانچە نەۋرىلىرى بار، ماشائاللا، كۆز تەگمىسۇن. ئاللا ئۆمرى بىلەن، 26 نەۋرىلىرى بار. چەۋرە، ئەۋرە كۆردىلىمۇ، ئەۋرە؟ نەۋرىلىرىنىڭ بالىلىرىنى كۆردىلىمۇ؟ يەنى يەتتە بالىلىرى بار، 26 نەۋرىلىرى بار، 33. ئەڭ چوڭ نەۋرەم ھازىر 18گە چىقىپتۇ. يەنى 26 نەۋرە، يەتتە بالا، 33، ئەر-خوتۇن 35. بىر كىشى 35 بولدىلا. شۇنداقمۇ؟ شۇنداق بولدى. ۋەتەنگە باردىلىمۇ مۇشۇ خىتاي يولنى ئاچقاندىن بېرى؟ باردىم. قانچە قېتىم باردىلا؟ يەتتە قېتىم باردىم. يەتتە قېتىم باردىلا. ماقۇل. ئۆيلەندىلىمۇ؟ ياق. راست گەپ قىلسىلا. ياق. ۋاي، دەريا بويىغا بېرىپ سۇ ئىچمەي قايتىپ كەپتىغۇ. ئۇستاز ئەمەستىم. ھەي. ئۇسسىمىغانتىم دەيدۇ. ئاخىرقى قانچىنچى يىلى باردى ۋەتەنگە؟ ئاخىرىدا 6 يىل بولدى. 6 يىل. 6 يىل بولدى. 2005، 2006 بېرىپتۇ-دە. شۇنداق. نېمىشقا دادىلىرى ئەنگلىيەگە، لوندونغا كەتمىگەن، ھەرەمگە كەپ قالغان؟ چۈنكى لوندونغا تۇرسىمۇ ھەرەم يېقىنغۇ، ئەمدى ئىككى ئارىلىقتا كېلىپ كېتىپ. توغرا، توغرا گەپ. ئۇ شۇ گەپنى ياخشى سورىدى. بۇ لوندوندىن خەۋەر كەلگەن بىزنى لوندونغا ئەكېتىشكە، دادام بىلەن ھەممەيلەننى ئەكېتىپ. ئائىلە بويىچە. ئائىلە بويىچە ئەكېتىشكە ئىمكان. دادام دېگەنكى، مەن 36 يىل ئىشلەپتىمەن. بۇ ئاچچىقىدا كاپىر دەيدۇ بۇنى ئانگلىيەدە. بۇ كاپىرنىڭ قولىدا. ئەمدى بۇ ئاخىر ھاياتىمدا مەن ئۇ يەرگە بېرىپ، يەنە شۇ كاپىرلىق قىلىشىمۇ يا ئۇنىڭدىن ئاللانىڭ بەيتىگە بېرىپ، مەن ھەرەمنىڭ يېنىدا ئۆلۈپ كېتىشنى نېسىپ قىلىمەن دەپ ئۇنىمىغان دادام. يەنى بۇ خەۋەر سىلىگە مۇشۇ يەرگە كەلگەندىن كېيىن كەلدىمۇ يا پاكىستاندا ۋاقتىدا كەلگەن؟ ھە، پاكىستاندا كەلگەن. پاكىستاندا ۋاقتىدا كەلگەن. پاكىستاندا. يەنى سىلىنىڭ قەشقەردىن چىققانلىقلىرىنى بىلگەن ئىنگلىز ھۆكۈمىتى سىلىنى لوندونغا ئەكەتمەكچى بولغان. ئايلىق بېرىپ تۇرۇپتۇ، گاز-پاز ھېساب-كىتابتا بىزگە ياردەم قىلىپ تۇرۇپتۇ شۇ. پاكىستاندا ۋاقىتلىرىدا. پاكىستان ۋاقتىمىزدا. ئۇ توغرا، توغرا. كەينىدىن بىزنى، مېنى ئاخىرىدا شۇنداق دادامنى ئۇنىمىغاندىن كېيىن، دادام ئۇ دېدىكى، سىز بۇلارنى، ما بالاڭنى بەرگەن بىزگە. بىز ئېلىپ ئەكېتىپ لوندوندا ئوقۇتۇپ، كاتتا ئادەم قىلىپ، سەن نەدە بولساڭ، شۇ يەرگە ئەۋەتىپ بېرىمىز. ھەم ھەر 2 يىلدا بىر قېتىم سېنى نەدە بولساڭ ئەۋەتىپ بېرىمىز، كۆرۈشۈپ يەنە كېلىشنى نېمە قىلماي دېگەندە، دادام ئۇنىمىغان. دىندىن چىقىپ قالىدۇ. ھە، چىقىپ ئادەمنى باشلاندى. يا، چىقىپ ئادەملەر يوق، ئىمانى زەئىپلىگەن ئادەملەر بار. بار، بار، بار. لوندونغا چىقىپ كەتكەنلەر بار دېسە. بار، بار. چوڭ بىزنىڭكى قەشقەردىن، چىلىۋالدىن ئېلىپ چىقىپ كەتكەن بالىلار بار، ياش بالىلار. دادام بۇلار كۆرۈشمەن دەپ پاكىستاندا كۆرۈشتى. ھە. بۇلار پەقەت مەسىھىي بولۇپ كەتتى. ياق، مەسىھىي بولۇپ كەتكىنى يوق. ئىمان يوق ئىكەن، بىر كۆرۈشتۇق. ئىمانى زەئىپ. يەنى ئىمانى بار، ئىمان، لېكىن دىنغا كىرمەيدۇ. ئىسلام بىر كىرىپتۇ. كىرىپتىما؟ كىرىپتۇ. شۇنداق كىچىك كەتكەن، 6 ياشقا. كىچىك بولغاندىن كېيىن ئاللا. چوڭ بولسا ئىچمەسكەن، كىچىك بولغاندىن كېيىن ئىچىسىكەن. شۇنىڭدىن قورقۇپ دادام، مەن بۇ گۇناھنى قاچان تارتىمەن؟ ئوقۇسۇن، ئوقۇمىسۇن، ئاللانىڭ بەيتىگە كېلىپ، بىز شۇ يەردە ئۆلۈپ كەتسەم بولىدۇ دەپ، بۇنىڭغا دادام نارازى بولۇپ بەرگەن، شۇنى يەپ كەلگەن. ئەمدى سىز تائىپقا، ۋەتەندىن 6 ياشلىرىدا چىقىپتىكەنلا، 8 ياشلىرىدا ئەرەبىستانغا كەپتىكەنلا. تائىپتا نېمە ئىش قىلدىلا؟ سىلىنى سابىرجان مۇھەندىس دەيدۇ. شۇنداق. نېمە ئىش قىلدىلا؟ كېلىپ بىز دوپپىچىلىق قىلدۇق. ئۇ ۋاقىتتا شۇ بىزنىڭ پۈتۈن ھەممە ئۇيغۇرلار بىر دوپپىچىلىق قىلاركەن، دوپپا تىكىپ، دوپپا ساتىدىكەن. مەن بۇنى مۇنداق قارىسام، بىز تەرەپتە ئوقۇمىغان. بىز تەرەپتە مەن بىر بولۇشنى ئىزدەيتتىم، مېنىڭكى، يەنى نېمەم زىيادە ئىدى. ئارزۇ. ئارزۇم بەك زىيادە ئىدى. بىر نېمە ئوقۇپ بېرىمەن دەپ پىكىر قىلىپ، قارىسام شۇ مۇھەندىسلىك، مېخانىكا ئىش ياخشى ئىكەن. شۇنىڭغا مەن چىدىم. دادام ناۋايلىق قىلغىن دېدى، ئۇ ناۋايلىق ماڭا يارىمىدى. قىلىپ باقتىم، ئىشلىدىم ماڭا. مەن ئىشلىدىم، ھېچقايسى يارىمىدى، ياغاچچىلىق قىلىپ باقتىم. ئۇ يارىمىدى. ماڭا مېخانىكا قىلمىدى. ئاخىرىدا مېخانىكا ئىشىنى ئۆگىنىپ، ئەنكەندە شۇ مۇھەندىس بولۇپ، دۇكان ئېچىپ، دۇكان ئاچقاندىن كېيىن ئايال قىلدۇق، بالا تاپتۇق، شۇنىڭ بىلەن ئۆي قىلدۇق. ئىشقىلىپ ھەممىسى بولدى. بىز يەنە ئىككىنچى مەسىلىگە ۋەتەندىن چىققان ۋاقتىدا شۇنداق بىرگىنە قەشقەرگە، ھېلىقى بۇ خىتاينىڭكى ئوغاق بىلەن پالتىنىڭكى بەلگىسى بار، بايرىقى. بەلگىسى باركى، چۈشتى. شۇ بىز ئاسانلا بىزگە مۇقەددەم كونسۇل بولغانىكەن، كونسۇل كېلىپ دادامدىكى مەن چىقالمىسام بولمايدۇ دېگەن، ھە، بىز توغرا دەپ شۇ كۈنلۈكى دادامدىكى مۇئامىلە كېچە قىلدى. ئەتىگەندە تەييار ئات بارتى، تەييار ئاتلىقىدا شۇ بارىنى ئالدۇق. قالغان خەقنىڭ قولىدىكى پۇل، خەقنىڭ نېمىدىكى پۇل، ھەممىسى قاپ قالدى. شۇ جان ئېلىپ قاچتۇق بىز. مانا شۇ. ئاشۇ كوممۇنىستنىڭ بايرىقى خىتاينىڭ ئاشۇ قەشقەرگە ئېسىپ بولغان، ھە. ئېسىپ بولغان چاغدا چىقىپ كەتتى. چىقىپ كەتتۇق. ماقۇل. پاسپورت بىلەن چىقتىلىمۇ ياكى كىنىشكا بىلەن چىقتىلىمۇ؟ ھە، پاسپورت بىلەن چىقتۇق. ئىنگلىز پاسپورتىمىتى؟ شۇنداق. ئىنگلىز پاسپورتى. ئىنگلىز پاسپورتى. بارمۇ شۇ ئىنگلىز پاسپورتلىرى؟ بۇ ۋاقىتتا ئىنگلىز پاسپورتىنى ياندۇرۇپ بەرگەن ۋاقتىمىز بىز ئەمدى. پاكىستان پاسپورتى. ئىنگلىز پاسپورتىنى نەگە ياندۇرۇپ بەردىلەر؟ قايسى ھۆكۈمەتكە؟ ئۆزىگە. چىنباغدىكىگە؟ پاكىستان، مەن پاكىستان پۇقراسى بولىمەن دەپ ئىنگلىز پاسپورتىنى ياندۇرۇپ بەرگەن. يا چىنباغقا ياندۇرۇپ بەردىلەر، پاكىستانغا كېلىپ ياندۇرۇپ بەردىلەر. ئىنگلىز، شۇ پاكىستاندا ئىنگلىزنىڭ قويغان ئادەملىرى بارتى، يەنى ئۇ ئىنگلىز مانا چىقىۋەتكىنى يوق ھەممىسى. يەنى ئىنگلىز پاسپورت بىلەن پاكىستانغا چىقىپ، پاكىستاندىكى ئىنگلىز ھۆكۈمىتىنىڭ قالدۇقلىرىغا تاپشۇرۇپ بەردىلەر. ياق، بىز قەشقەردە ئۆزىمىز شۇ پاكىستان بولغان بىلەن باراۋەر ئىكەن. ھە. دادام مەن نېمە بولىمەن دەپ ئىكەن. يەنى پاكىستان پۇقراسى دەپ بۇلار كىردى. شۇ پاكىستان پۇقراسى بىز مەن كەلگەندە ئايلىق كېتىپ كەتتى. بىز ئىنگلىز پۇقراسى بولغان بولساق، بۇ دادام نېمە ئايلىق كېلىدىغان. ئايلىق كېلىدۇ. ئۇ چاغدا سىلىنىڭ دادىلىرى قارىغاندا بۇ يەردە يەنە تەخمىنەن 15 يىلدەك ياشاپتۇ مۇشۇ مەملىكەتكە كېلىپ. شۇنچە بولدى يەنى. شۇ 15 يىل ئىچىدە ئايلىقمۇ ئالىتتى، بەلكىم ئىنگلىز ھۆكۈمىتىنىڭ قانۇنلىرى. كېسىلدى. ھە؟ كېسىلدى. پاكىستان پاسپورتى بەردى، بۇ كەلگەندە كېسىلدى. يا ئىنگلىز پاسپورت بىلەن كەپ تۇرغان بولساڭلار دېمەكچى بولىمەن. بېرىتتى ۋاقتىدا. دادىلىرىدىن كېيىن سىلىگىمۇ بېرىتتى. بېرىتتى. ئەمدى كەلمىگەن تەلەيدە ئاناڭنىڭ ھەققى بارمۇ دەپ. يەنە شۇنداقكەن، مەندە ھازىر مەسىلەن زامانامدا يەنە خەقلەر، ۋاي، مېنىڭ بالام، ئۇ ئامېرىكا كەتتى، ۋاي، مېنىڭ بالام لەندەن كەتتى دەپ بەك پەخىر قىلالىق. پەخىر قىلالىق بىزلەر. مېنىڭ دادام ئۇنى ئىنگلىز بىلەن ئىشلەپ كۆرگەندىكىن ئۇنى پەخىر قىلمايتتى. ماقۇل، سىلىچە بولغاندا دادىلىرى توغرا قىپتىكەنمۇ شۇ ياكى بولمىسا لوندونغا كەتكەنلىرى ياخشىمىدى؟ ۋاللا، مېنىڭكى شۇنداق بىلسەم، مېنىڭكى ھېمىمدە ئەسلى. ئەمدى شۇ ئوقۇساقمۇ ئوقۇيتتۇق ئەمدى. مېنىڭ نېمەمدە شۇ دادام ھەققى راست قىپتىكەن. ئەمدى بۇ ھازىر توغرا قىپتىكەن. قانداق دېگەنكى، ئەمدى قېرىپ قالدۇق. كەينىدىن ۋەدە بولۇپ كەتكەن مەسىلە بولۇپ كېتەتتى. ئەمدى بۇ ئاخىرەت دەيدىغان بىر بار، ئەھمەتجان. ئاخىرەت دېگەن بىر نەرسە بار. بار، ئەيۋە. شۇنىڭكىلا مىسال قىلدۇق. چىقتى مانا ھازىر ئەمدى كۆردىلەر. ئەلھەمدۇلىللا. بىز تايىپ كەتتۇق. ھازىر مانا ئۆينى ئالدۇق. مەن بىلەن ئانىسى بار، باشقا ئادەم يوق. بىر دانە ئوغلىمىز بار. ئۇ جىددىي ئىشلەردە ھېلى كېلىدۇ ئەمما. شۇ. بۇ ئۆينى قانچىغا ئالدىلار؟ بۇنى 310 مىڭغا ئالدىم. 80 مىڭ ئامېرىكا دوللىرىغا ئاپلا. 82 مىڭ. ھازىر مۇشۇ تۇرقى قانچىغا ئالىدۇ ساتسىلا؟ ئالا، بەلكىم ئۇقمايمەن، مەن ئۇنى بىلمەيمەن. ئەمما زىيادە ئالىدۇ دەيدىغۇ. ھە، زىيادە. يا، ھازىر 100 مىڭ، 110 مىڭ ئامېرىكا دوللىرىغا ئالىدۇ. 110 مىڭ دوللارغا. تايىپتا مۈلۈكلىرى بارمۇ؟ بار، بار. قانى نېمە بار مۈلۈكلىرىدىن تايىپتا؟ مۈلۈك ئىككىسى بار. بىرسى تېخى پۈتمىدى تېخى ھازىرغىچە. ياساۋاتىدۇ، ياساۋاتىدۇ. ئۇ بەك يوغان جاي ئۇ. سىلىنىڭ. تەقرىبەن 600 مېتىر. قانچە قەۋەت؟ ھازىر بىر 12 قەۋەتتىن زىيادە بەرمەيدۇ. ئىككى قەۋەت مۇلھەق. ئۇ ئۆزلىرىمۇ يا بالىلىرىنىڭكىمۇ؟ مېنىڭكى. ھەممىسى ھازىر قالدى، بالىلىرىم قىلغان بولسا، ماڭا قىلغانلىق. ھە. بۇ مېنىڭ بالام، مېنىڭكى، ئۇ بىر يەرگە ئىش يوق بۇنىڭ. ھە، 12 قەۋەتنى سىلى سېلىۋاتىلا ھازىر، 12 قەۋەت ئىمارەتنى. 12 قەۋەت، ئىككى قەۋەت. ئىككى قەۋەت، ھە. ئۇنىڭ ئۇ تەرەپتە، ئۇ يەردە ئىككى قەۋەتتىن زىيادە بەرمەيدۇ. توغرا. نەدە؟ قايسى مەھەللە؟ ئۇ يېڭى ھېلىقى ھۇسام دەيدىغان بىر مەھەللە بار. ماقۇل. تايىپتا تۆپىگە چۈشكەن. توغرا. شۇ يەردە. ئاپ، كونا ئۆيلىرى بارمۇ؟ بار، بار. نەدە ئۇ كونا ئۆيلىرى؟ بۇ، ما شۇھەدا شىمالىيدە. شۇھەدا شىمالىيەدە. ما پۇچۇقنىڭ ئۆيىنىڭ يېنىدا. ئى، شۇنىڭ بار، چوڭ كوچىدا، ما چوڭ كوچىدا ئۇ. توغرا. بىزنىڭ چوڭ دادامنىڭ شۇ يەردە بىر ئۆيى بارتى. ئۆمدىنىڭ ئۆيىنىڭ يېنىدا بىر ئۆيى بار چوڭ دادامنىڭ. شۇھەدا شىمالىيەدە. ئەيۋاللا. ئەمدى قېرىغان ۋاقتىمدا مەككىگە چۈشۈۋالدىم دېسىلە. كەلسىلە ئوشۇر ھاجىم، بۇ ھاجى ئاكام بىلەن مەن بىر ئولتۇرۇپ گەپ قىلىپ بېرەي. مەن كەسمەن. يا ئاللا. بۇ تۇتسىلا، تۇتۇپ بەرسىلە بولىدۇ. تۇتۇپ بەرسىلەم، تۇتۇپ بەرسەم بولىدۇ. يا رەببى. يا ئاللا، بىسمىللا. بىزلەر ئەمدى سەھافىي، ئەمما سەھافىي ھۆر. ھۆر. رەسمىي ئەمەس. ھېچقانداق بىر رەسمىي تەشكىلاتلارغا باغلانمايمىز، چۈنكى باغلانساق باغلىنىمىز. مەنىۋىيىتىمىز بىلەن، يەنى ۋىجدانىمىز بىلەن، ئىمانىمىز بىلەن، تومۇرىمىزدا ئېقىۋاتقان قان بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا باغلانلىق بىز. ئەمما رەسمىي باغلانغان ۋاقتىمىزدا ھەر گەپ سۆزلىرىمىز، قىلغان ئىش ھەرىكەتلىرىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ۋە بىز باغلانغان تەشكىلاتلارنى مەسئۇلىيەت ئاستىدا قويىدۇ. بۇ مەسئۇلىيەتتىن قېچىش ئۈچۈن بىز ئەركىن ئاخباراتچىلىق قىلىمىزكەنكى، مەسئۇلىيەت ئۆزىمىزگە ئائىت. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياكى قانداق بىر تەشكىلات، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى نامىدىن دېگىلى بولمايدىغان گەپ سۆزلەرنى، قىلغىلى بولمايدىغان ئىش ھەرىكەتلەرنى ھەم بىز قىلىمىز. ئۇلارغا مەسئۇلىيەت كەلمەيدۇ. مۇشۇ گەپ. مەقسەت نېمە دېسە، ۋەتەن ۋە مىللەت داۋاسىنى، بۇ مۇسۇلمان ئۇيغۇر مىللىتىنىڭ داۋاسىنى مىللەتنىڭ داۋاسى دەپ بىلمەيدىغانلاردىن بىز. ئۆزىمىزنىڭ داۋايىمىز دەپ بىلىمىز. ئەگەر مىللەتنىڭ داۋاسى دېسە، باشقىلارمۇ قىلمامدۇ؟ بالىنى، نەۋرىنى قۇدىلارمۇ باقسۇن دېگەنگە ئوخشاش بولۇپ قالىدۇ. ياق، قۇدىنىڭ ئەمەس ئۇ، مېنىڭكى. ئۆزىمىزنىڭ داۋايىمىزنى قىلىمىز. مانا مۇشۇ مەقسەت. ئەمدى سابىرجان ھاجى ئاكىمىز بىلەن 82-يىلى 5-ئايدا تونۇشقان بىز. 31 يىل بولدى. قانداق تونۇشقان دېسە، ھاجى ئاكام بىلىدۇ. ئۇ چاغلاردا ئۇيغۇرلار، ئەمدى ھاجى ئاكام قالغانلىرى ئەمدى بۇ، ئۇ چاغ، ھازىر يېڭى كەلگەن ئۇيغۇرلاردىن پەرقلىقتى. بىر ئازدا ئىنسانىيەت بار دەيمىزمۇ، نېمە بولسا بار، جىق نەرسىلەر بارتى. مۇشۇ ھادا دېگەن، تايىپنىڭ شاپا دېگەن مۇشۇ سالقىن سوغۇق يېرىدە ھەر يىلى 5-ئاي، 6-ئايلاردا بىرەر يۈز ئەر كىشى، 40-50 خوتۇن كىشى يىغىلىشىپ، چېدىر تىكىپ، 3-4 كۈن شۇ يەردە يېتىپ قوپاپ، يەپ ئىچىپ، بىر ئۇيغۇرلار بىر بىرلىشىپ، بىر-بىرسىنى تونۇشۇپ، كۆڭۈل ئېچىشتى. ئۇنىڭ پۇلىنى بىر كىشى يا ئىككى كىشى چىقىرىدىغۇ دەيمەن بايلاردىن. شۇنداق. شۇ 82-يىلى بىر قېتىم بولدى، 83-يىلى بىر قېتىم بولدى. 83تىن كېيىن توختاپ قالدى. مانا مۇشۇ 82-يىلى مەن دەسلەپ كەلگەن ۋاقتىمدا ۋەتەندىن يېڭى كەلگەن ئادەم ئىكەن، چىرايى قانداقكەن، گەپ سۆزلىرى قانداقكەن، ئەخلاقى قانداقكەن دەپ سەئۇدى ئەرەبىستان ئۇيغۇرلىرى ماڭا قىزىققان. مەن شۇ يەردە بىلگەنلىرىمچە دەپ بەرگەنمەن. شۇ چاغدا بۇ ھاجى ئاكام مەندىن گەپ سورىغان، تونۇشقان. شۇنىڭدىن بېرى ئەمدى كۆڭلىمىزمۇ يېقىن، ئىنشائاللا. ئامىن. يۇرتىمىزمۇ يېقىن، بارغانسېرى تايىپتىن بۇ يەرگە كەلدى ئەمدى. مۇشۇنداق ئۆتۈۋاتىمىز. ئاللا ئۆمۈر بەرسۇن ھاجى ئاكا. ئامىن يا رەببى. ۋەتەننىڭكى بۇرۇقى بار ئىنسانلار سىلى بىلەن بىز. ئامىن يا رەببى. ما يەردە تۇغۇلغان بالىلىرىمۇ ياخشى، ئەمدى بۇ ئەرەب مەدەنىيىتى، ئىسلام مەدەنىيىتى بىزلەردىن بىراز ئۈستۈن، مۇستەقىل بىر ۋەتەن بولغاچقىمۇ، بالىلار بۇ مەدەنىيەتنىڭ ئىچىدە تۇغۇلغاندا بىزنىڭ ئۆز مەدەنىيىتىمىزگە بەك قىزىقىپ كەتمەيدىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە تۇغۇلغان بالىلارنى ئۇيغۇرچە ئۆگىتىپ، ئۆز مەدەنىيىتىنى ئۆگەتمەكلىك، ئۆز مەدەنىيىتى بىلەن چوڭ قىلماقلىق، مۇشۇ يەردە تۇغۇلغان بالىلارنى. ئەۋۋەل ئاللا، ئاندىن كېيىن مەندەك مىللەتچىلەرگە نېسىپ بولىدىكەن، قالغانلارغا نېسىپ بولمايدىكەن. تەس ئىشكەن ئۇ. تەس، تەس. ئۇنى قىلالىغان ئادەم نېمە دەيدۇ دېسە، ئىختىيار مۇخبىر مەككە دەيدىكەن. ئەلھەمدۇلىللا. ھاجى ئاكام 70لىك كىرىپ قاپتۇ ھازىر، ھە؟ ئەمدى گېپىگە قارىغاندا، 43-يىلى تۇغۇلغان ئىكەن. 70 ساق، 70كە كىرىپتۇ. 70كە كىرىپتۇ. بىرىنچىسى، ئىككىنچىسى بۇ مىلادىي ھېسابتا ئەمدى. مىلادىي، ھە. ھىجرىي ھېسابتا 2 يىل 72دىن 73كە كېتىۋاتىدۇ. 73كە كېتىۋاتىدۇ. ئەمدى سىلىگە دەيلىك، بۇ نىزامەتتىن ئىسمائىل كۇچارى خوجام. سىلىدىن چوڭمۇ كىچىكمۇ؟ مەندىن چوڭ. سىلىدىن چوڭ، ھە. ماشائاللا. ئۇ 46 دېدى، ھە. سىلى 43 تۇغۇلدۇم دەيلا، توغرا. ئۇ 30 نەچچىنچى يىل تۇغۇلغان بولۇشى مۇمكىن ئۇ. ياق. 2 ياش، 1 ياش چوڭدى، جىق چوڭ ئەمەس. يا، مەندىن ئۇ چوڭ، مەن كىچىك ۋاقتىدا يوغانلىق ئىدىم. مانا بىر ئۇكىسى بارتى، ئىككىنچى ئۇكىسى. ھە. ئىككىنچى ئۇكىسى. شۇ مەن بىللە يۈرەتتىم، شۇنىڭ بىلەن ئوينايتتىم. ئۈچ كۈن ئارىسىدا كەم دېگەن. بۇ ئىككىنچى، بۇنىڭدا كىچىكى بۇ مەندىن چوڭ. ئۆلۈپ كەتتى ئۇ. 80گە بارغان ئادەم بۇ. بوپتۇ، ئۇ ئىش نېمە ئىنسان دېگەن. مەن ھازىر قارىسام، مېنىڭ بىر گېپىم بار قارىسا. ئادەملەر سورايدۇ ئېتىنى. مەن بۈگۈن ئەمەتجان شۇنداق دەپ سورىدى. يا كوچىدا، يا بىر يەردە ئولتۇردا، ئادەم قانچە ياشىدىلەر دېسە، مەن ئادەم بۇنىڭكى 82، 83، 85 كېتىپ قالدىم دەيمەن. ئادەم خۇشاللاپ قالىدۇ. دەپ خۇشاللاپ قالىدۇ. ھە، روھىچە. ئىككىنچى بىر دادامنىڭ بىر ئاغىنىسى بارتى. بۇ ئادەم تۇرۇپ، ئادەم قانچە ياشىدىلەر دەيدۇ. بۇنىڭ نەچچىنى ئالدىدا. ھازىر مەن ھازىر 75 ياشتىكەنمەن، مۇنداق قويدۇم. سىلەر مەندىن چوڭ ئوخشايدۇ، دېدى. ئىللا مەن چۈشكۈردىن چوڭ دېسەم، دادىلار كەلگەن ۋاقىتتا كىچىككىنە تۇرۇپتىغۇ، دېدى. مەن شۇنداق ۋىجىكتىن بالدۇر. يوغىناپ قالدىم دەپ قالدىم. ئويلاپ قوشۇلۇپ كەتتى. ۋاي، مەندىن چوڭ. سىلى قەشقەرگە ئالتە-يەتتە قېتىم بارغان شۇ سىڭىللار تۇغقانلىرىنى يوقلاپلا. يوقلاپ باردىم. بىر ئىككى ئاي شۇ تاشمىلىق كونا يۇرتلىرىغىمۇ چىقتىما؟ ھە، توققۇزاق. باردىم. ھە. مەن دەسلەپ بارغىنىمدا تېخى قېرىنداشلىرىممۇ ئوڭلانمىغانكەن، قايسى ئانچە ياخشى. شۇ ئۈرۈمچىگە چۈشكەن، مەن ئەھمەتجاندىن جىمى گەپنى ئاڭلاپ ئۇققان بۇ يەردە. بىز بېيجىڭغا چۈشۈپ قالساق، بەك غېرىبقا ئۇراپ كەتتۇق. ئاخىرى ساپالىققا باردىم، ساپالىقتا بىزنى ئۇپتىلام نېمىگە يول سالدى؟ ئۈرۈمچىگە. ئۈرۈمچىگە. ئايروپىلان يوق كىرىۋاتىدۇ، پويىزغا يول سالدى. ماڭا تەزكىرە بار ئايروپىلاندىكى. ئۈرۈمچىگە كىرىپ، ئۈرۈمچىدە ئىككىنچى كۈنىدە ئۆزۈم مەن بىلەن بىللە مەمەت خايىم دېگەن بىر ھاجىم بار. بىللە ئۇ. مەن ئەتىگەندىن قوپاپ يەكە تاشقىرى چىقتىم. تاشقىرى چىقىپ مۇنداق مۇشۇ ھاجىم ئاياقنىڭ قاھۋىسىنى ئىچسىلە. تامام، قويسىلا. قارىسام ھەممىسى بىزنىڭ ئۇيغۇر. ھەممىسى بىزنىڭ ئۇيغۇر، بىز خەقنىڭ ھەممىسى. شۇنداق بىر مەيدان باركەن، ئۇ مەيداننىڭ ئىچىگە كەپ قالدى. كېيىن سالسام ھۆرىيەت مەملىكەتنى دېدىمۇ؟ شۇنداق دېدى قايسى. ۋە كېلىپ قاچان شۇ بىز ئۇيغۇرلار شۇنداق ئولتۇرۇشۇپ، قاتار ئولتۇرۇشۇپ، كارتا ئويناۋاتىدۇ، قىمار ئويناۋاتىدۇ بۇلار كارتا بىلەن. شۇنداق ئولتۇرۇپ كېلىپ قالدى. ئۇنىڭ قىمار ئوينامدىمكەن، ئۇنىڭ كارىم يوق. مەن قىلىنكى بىر يۇتۇق ئىچىدە مەن بازىقچەك ئۇيغۇر گەپ قىلغان ئادەمنى شۇ يەردە كۆردۈم. كۆردۈم. ئەي، ما مۇندا، ئەي، ما مۇندا، مۇندا، ئەي، بۇلار. بېيجىڭدىمۇ يا ئۈرۈمچىدىمۇ؟ ئۈرۈمچىدە بۇ. پۇستان ئاخۇن دەيدۇ. مەن ئاز ئوتلاپ، ئاز يۈزۈمنى ئاتاپ، قاراپ، گەپلەر قۇلاق سالىمەن. قاراپ تۇرسام، بۇ قارايدىكەن دېمىسۇن دەپ، قاراپ تۇرۇپ، ئاشۇ يىغلاپ كەتتىم قايسى. يا ئاللا، يا ئاللا. ۋەتەننىڭ مېھرى. ئۇ ياشىمدا ئېقىدۇ، ماتەمدە خەقلەر. مۇنداق قاراپ تۇردۇم، مانا ئېيتسام، ماتەمدە مانا ئېيتسام، ئاي، يۈزۈمنى يۇسام، شۇنداق يىغلاپ كەتتىم قايسى. نېمىشقا؟ بۇ يىغلاپ كەتتىمكى، مەنمۇ مۇشۇ خەقتە ئەمەسمىتىم مەنمۇ؟ دېگەندى. كېيىن ئىككىنچى قەشقەرگە باردۇق. مەن سەكرىتىپ دەپ بېرەي، بۇنى دەپ بەرسەم ئۇزۇن گەپ. قەشقەرگە بېرىپ بۇ يېتىلاپ قالدى. يەتتە شۇ ناغرىنى چېلىۋاتىدۇ، ساما ھېيتگاھدا. ھېيتگاھدا. شۇنىڭغا قاراپ ئۇ بىر يىغلاپ كەتتىم. يا ئاللا، قاسىم شۇ 6 ياش ۋاقىتلىرىدىمۇ شۇ ساما بارمىدى؟ بار. بار، ھە. شۇندىن كېيىن ئاشۇ 60 ياش چىگەندە كۆرەتلىدە يەنە. ياق، ياق. ۋاقىت 40 ياش ۋاقىت. 40 ياش. 80 قانچىدا باردى سىلەر ئەڭ دەسلەپ بېرىشلىرى، ھە؟ 82 باردىمۇ؟ 82دە بارغان بولسا، 39. 40 ياشتا بارغان بولسا، تازا تىمەن ۋاقتى بېرىپتىكەنلا. 39 ياش، 40. ئۆزلىرى يالغۇز بارغانمىدىلا؟ مەن بىلەن مەمەت خالىدىن بەرگەن بىر ئادەم بارتى. شۇنى ئېلىپ بارغان، بىلىۋالىمەن دەپ بىلىپ بارغان. بارمۇ مەمەت خالىجان؟ بار، ھازىر تەبىئەن قېرىپ كەتتى ئادەم. ئۇ ئادەم ھازىر يېشى بولمىغاندا ئۆزى 90دا بار. 90دا بار، بار، بار. ئوبدان ئادەم ئاچچىقى يامان. شۇ بىرىنچى قېتىم بارغاندا قانچە كۈن تۇرلا قەشقەردە؟ 115 كۈن تۇرۇپتۇ. 3 ئايدىن جىق تۇرۇپتۇ، ماشائاللا. ئاشۇ ھەممە يەرگە بېرىپتۇ قەشقەردە. ۋاقىت بارسا بارغىنىمدا قارىسا، شۇنداق كۆتەردىكەنكى، ھۆكۈمەت تەرەپتىنمۇ كۆتەردى، پۇقرا تەرەپتىنمۇ كۆتەردى. مەن شۇ ۋاقىتتا بىر يەرگە پاشا بولمىغانتىم. ئەمما پاشالىق بىر ئىززەت بولاپ كەلدىم شۇ سانىسى. ۋەتەندە دېسىلە. كوچىچىلار بىر مېھمان قىچقان بولسا، ماڭا نۆۋەت تەگمەيدۇ قارىسا، ئادەمنىڭ قىچقانلىقىدىن. بىر مەھەللىگە چىقىدىغان بولسام، ھەممە كوچىدىكى خوتۇن خاقىلار مۇشۇ مەھەللىگە كېلىدىكەن ھاجى. ھاجىم، ھەرەمدىن كەلگەن. ھەرەمدىن كەلگەن ھاجىم دەپ، شۇ ئىشىكنى ئېچىپ قاراپ تۇرۇپ تۇرغان، ۋاي كەلدى، ياش كىمدە قىلمىسا. مەن ئاڭلاپ كېتىمەن، ياشلار ھەر چوكانلار، ھەر قىزلار شۇنداق قاتار تۇرۇپ كەتكەن، شۇنداق تۇردا، مەن ئولتۇرمىدىم، مەن شۇ ئۆيگە بارىمەن ھازىر. گايىت، بىز گايىت دەيمىز، ۋاي، بۇ ياشكەن ھەرەمدىن كەلگەن دەيدۇ، چېچىۋاركەن ئەمەسمۇ؟ شۇ چاغدا. ئاڭلاپ ماڭمايمەن، ئاڭلاپ ماڭمايمەن. شۇنداق ۋەھىم قىلغانتىم دېگەندەك. بىر مەھەللىگە كىرگەن بولسام، بىر خوتۇن دەيدۇ، مەن چىقتى بۇ خوتۇن. ۋاي ھاجىم دەيدۇ، نېمە دەيدۇ، بەزى بەك ئەرزانكەنلا. ۋەتەن دەيدۇ، بىر ھەپتە ساقلاپ تۇرىمىز، بۈگۈن كۈندە كېلىدىكەن دەپ، ئاشخانىدا چىقىپ ئولتۇرىمىز دەيدۇ، كەلمەيدۇ، كېلىدىكەن، كەلمەيدۇ دەيدۇ. يەنە كېلىدىكەن دەيدۇ. ئەمدى مەن قوپاردىمكى، مەنغۇ ئەرزانتىم، ئۇنچە قىممەت ئەمەستىم. ھە، قالساڭ قىممەت بولساڭ، مەن قانداق قىلىمەن؟ ئۇ چاغدا ئاكىلىرى بارتى، ئىككىلا ئاكىلىرى؟ ھەممىسى بار. يا، چوڭ ئاكام بىلەن كۆچۈپتىكەن. ھە، بۇ ئىككىسى بارتى. ھە. كەينىدە يەنە بىر چوڭ ئاكام بارتى، ئۇ ھەممىدىن چوڭ، ئۇ، ئۇنىڭكى ئانىسى باشقا. ھە. ئۇ، بۇ ئالتايدىكەن. ئاللا ئاللا. ئالتايدا. بارمۇ ئالتايغا؟ ئالتاي كۆكتوقاي دەيدۇ. ئەڭ سوغۇق يەر. بارمىدىم مەن. ئۇلا كەلدى ئۈرۈمچىگە. غۇلجىغا كەلدىمۇ؟ غۇلجىغا باردىمۇ؟ ياق، ئۈرۈمچىگە ئۇلا كەلدى. غۇلجىغىمۇ بارمىدى؟ غۇلجىغا بارمىدىم. غۇلجىدا بار تۇغقانلىرىم، مېنىڭ ئانامنىڭ تۇغقانلىرى غۇلجىدا جىق. ئۇلار بىلەن كۆرۈشتۈم تېلېفون ئارقىلىق. تېلېفون ئارقىلىق كۆرۈشتۈم ئۇلار بىلەن. ماقۇل، ھۆكۈمەت سىلىنى قانداق كۆتەردى؟ خەلق قول كۆتۈرەپتۇ ماڭا، ھەرەمدىن كەلگەن ھاجىمىكەن، ياشكەن، تېگىۋالساقچۇ، ئەپ كەتسىكەن دەپ. ھۆكۈمەت سىلى قانداق كۆتەردى؟ ھۆكۈمەتنىڭ شۇنداق كۆتەردىكى، ھەممىدىن. يەنى بىر يەرگە بارغان بولسا ماشىنا چىقىرىپ بەردى. ھۆكۈمەتنىڭ ماشىنىسى. ھېلىقى مۇھاجىرلار ئىشخانىسى دېگەن تاشقى ئىشلار ئىشخانىسى. ماۋۇ رەئىس جۇ دەيدىكەن، رەئىس جۇ دەيدىكەن. بەنسىچۇ دېگەن ھېلىقى. بۇ تۇنجى كەلگەن مۇھاجىر دەپ سىلىنى نېمە قىلغان گەپتە، ئۇ ئۇنداق قىلدى. كەينىدىن بۇ ئىككى-ئۈچ قېتىم مېھمان قىلىپ چىقىدى قايسىلا. ھۆكۈمەتنىڭ مېھمانخانىلىرىغا، ھۆكۈمەتنىڭ ھېسابىغا، ھۆكۈمەت. ھەلھاسىل شۇ قىشقىدا شۇنداق ئۇ ئۆزى ھېساب قىلامدۇ. كاتتا بىر يەردە شۇنداق. يەردە قىشقىدى. ئۈچىنچى مەسىلە، قىشقىرىشتا ئەمەس مەسىلىدە، يەنى شۇنداق نېمە قىلدى. ئاخىرى بىر كۈنى قارىسام، بۇ شەرت دەيدىكەن، شەرت، بۇ شەنىكى ساقچىلار باركەن. ھە، ساقچىلىرى. ئۇنى، ئۇنىڭكى بىر ئىدارىسى باركەن. ئۇ ئىدارە قىشقىردى، قىشقىرىپتۇ، قىشقىرىپ، نېمە باركىن دەپ باردىم. بارسام، ياخشىمۇ بىر ئاز-پاز بىر مۇنداق پاكا ماكا قويۇپتۇ، بىز مۇنى قويۇپتۇ، مىسىلەن، دەپ پالانچى ئولتۇرسۇن دېدى. دەپ بىز ھەم گەپلىشىپ ئولتۇردۇق، باشقا سىياسەتكە قىلمىدى، ئاي دەپ گەپنى قىلىپ ئولتۇردۇق. ھازىر مەقسەت قىلىشىمىزدا بىزنىڭ مەدە ئادەم ھەر بىر ئەسكەرنى چىقىدۇ، كۆرۈشۈپ چىقىدۇ. بىزنىڭ مەدە قەشقەردە بىر ئېگىز پەس ئىشلەپ قالىدىغان ئىش بولىدۇ. مۇشۇ ساقچىلار ئۆزىنى تونۇۋالسا دېدۇق. شۇنىڭ بەلكىم يەنە كوچىدا كېتىپ بارسىلەر، يا قىلسا سىلەرگە يەنە بىر ئادەم دەخلى تەگمىسۇن دېگەنلىكىدىن شۇڭا قىشقىردۇق دەپ شۇ ھالەتكە باردى قارىساڭ. ئاپىرىپ قىلىپ دېگەندەك. مەن ئىككى-ئۈچ قېتىم كۆرۈپ، ۋاقتى نېمە يوق، ما ۋېلىسىپىت بارتى. ۋېلىسىپىتنى ئىككى قېتىم نېمە راستمىكىن، يالغانمىكىن دەپ ئىككى يەردە نېمىنى كېسىۋەتتىم، يولنى. خاتا ماڭدۇردۇم، نېمە قىلىدىكىن دەپ. قارىسام، كۈلۈپ، كۈلۈپ قويغان كەتتى، قارىمىدى. مەن باشقىلار بولسا ئېتىراز قويۇپ بەرمەيتتى. شۇنى بىلىۋاپتۇ. ھە، بىلىۋاپتۇ، راستكەن دېدىم. ۋېلىسىپىتنى ئاشۇ يەرگە بېرىپ مىنىشنى ئۆگەندىما؟ يا، مەن شۇنداق بىلىتتىم. ھە. ئاشۇنداق بىلىتتىم. يا، مىشەدە كىچىك ۋاقتىمدا تالباس بىلمىدىم. ئىشقىلىپ شۇنداق قىلىپ شۇنداق يۈردۇق. ھەتتا ماڭدىغان كىرىشىمىزنى ماشىنا ئالدىمىزغا چىقىرىپ ئېچىدى. چىقىشىمىزمۇ چىقتى. ئىككىنچى بارغىنىمدا ئازراق قالدى. ئۈچىنچى بارغىنىمدا بىزنى ئاپىرىپ خىمان قىلدى نېمىدە. ئاشۇ بىزدىن بىر ئۇيغۇر، ئالىم دېگەن بىر ئۇيغۇر باركەن، ئالىم دەيدىكەن ئېتى. قەشقەردە؟ قەشقەرنىڭكى، غۇلجىراپتا. ھە. شۇ بەك ئەسكىلىك قىلدىكەن، ھەددىدىن زىيادە. بۇ چاغ پاكىستان بىلەن بېرىپتىكەنلەر-دە، ھە؟ پاكىستان بىلەن بارغان. ھە. نېمە دەپ ئەسكىلىك قىلدى، دەپ باقساق قېنى؟ يوق، بۇ مەن دېدىمكى، مەندە كېسەل، ماڭماڭ دېسەم قويمايدۇ. ماڭ، توت، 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 ئاجايىپ گەپ سەت. كەينىدىن مەن مېڭىپ قالدىم. توت، ئۇنداق قىلما. بۇ، ئاجايىپ، توت، ئۇنداق قىلمىسىلا. مەن ھەم ئاندايمەن، بۇ دېسەم ئۇنىمايدۇ، ئۇنداق دېسەم بۇنداق دېمەيدۇ، ئۇنداق دېسەم. باشقا ئۇيغۇر كېسەل خوتۇن بىلەن باشقا ئوتپۇسكا سېلىپ ماڭدۇردى، مېنى ماڭدۇرغان ئۇنىمىدى. بولمىسا مەندە يا مال يوق، يا نېمە يوق. بىر دانە سومكا بار. يالغۇز بارغانمىدىلەر؟ يا، مېنىڭ بالام بىلەن بىللە بارغانتى. خالىدنى ئېلىپ بارغانتىم. ئاشۇ بەك ئەسكىلىك قىلدى، ھەددىدىن زىيادە. ئاخىرى مەن ئۈرۈمچىگە بارغاندا، كاتتا بىر يەرگە بېرىپ ئىشتىكى قىلدىم مەن. مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق دېگەندىكىن ئۇ يەردە، ۋاي، خاپا بولمىسا ھاجىم، بىز ئىنشائاللا بۇنىڭ گەپلىشىمىز. مۇنداق خاتالىشىپتۇ دەپ. ھەتتا مەندە قەغەز بارتى قولۇمدا. بۇ ئادەمدە يۈرەك كېسەل، يەنى ھېساب قىلىڭلار دېگەن. شۇنى كۆرسەتسەم بولمامدۇ؟ يا، دېمەكچى بولغانلىرى، تاشقورغاننىڭ قونجۇراپ دېگەن يېرىدىكى قىزىل خىتاينىڭكى بۇ تاموژنىسىدا ئىشلەيدىغان بىر ئۇيغۇر باشلىق، ئالىم دېگەن ئىسمى. سىلىگە زۇلۇم قىلدى، سىلىگە جىق ھۆرمەتسىزلىك قىلدى، سىلىنى خاپا قىلدى، خار قىلدى. سىلى ئۇنى ئۈرۈمچىگە بارغاندا، ئۈرۈمچىدىكى خىتاينىڭ ئۇيغۇر باشلىقلىرىغا شىكايەت قىلدىلار. يا، ئۇيغۇرنىڭ، يا، ئۇيغۇر باشلىقلار، ئۇيغۇر باشلىقلار. ئۇلار ئالىم ئۈچۈن سىلىدىن ئۆزۈر تىلىگەن بولدى. ھۆكۈمەت نامىدىن. ھۆكۈمەت نامىدىن ئۇنداق، خاپا بولمىسا، ھاجىم، بۇ دېدى. قايدا ئۆزى بىلىدۇ، ھۆكۈمەت نامىنى. ماقۇل. قايتىپ يەنە شۇ قونجۇراپ بىلەن چىقىپ كەتتىم كېيىن. شۇ كۆردۈم، ئىككىنچى قېتىم كۆردۈم، ئالىم. يوق، يوق. باشقىلار. باشقىلارمۇ قانداق مۇئامىلە قىلدى چىقىدىغان ۋاقتىدا؟ ۋاللا مۇئامىلىسى يامان، بەك ياخشىمۇ ئەمەس، يامانمۇ ئەمەس. قەشقەردىن ئۈرۈمچىگە ئايروپىلان بىلەن بېرىپ كەلدىلىمۇ ياكى ماشىنا بىلەنمۇ؟ ئايروپىلان بىلەن كەلدىم. ئايروپىلان بىلەن بېرىپ كەلدى. ھە، ئەمدى ۋەتەنگە بېرىپ، سىلىنىڭ ياشلىرىدا 39 ياش، 40 ياش، 45، 50، ھەتتا 70 ياشىدىمۇ ۋەتەنگە بېرىپ، ئەمەس، ئەخمەت سامساق 80 يېشىدا بېرىپ ئۆيلىنىپ كەلدى، بالا تېپىپ، ئۇ بالىسى ئەكەلدى، سەئۇدى ئەرەبىستان ۋەتەندىشى قىلىپ قويدى. ياق، بالىسىنى مەن قەشقەردە كۆردۈم. سىلى تەتۈر كىردىلىمۇ قەشقەرگە؟ قانداقسىغۇ بۇ؟ تەتۈر كىرىپتۇ قەشقەرگە. قەشقەرگە بېرىپ، 39 يېشىدا ئۆيلەنمەي قايتىپ كەلگەندىن كېيىن قەشقەرگە تەتۈر كىرگەن بولىدۇ. ھە، بۇ شۇنداق بولۇپ تەتۈر كىرگەن بولۇپ. يا، يۈرۈشۈپ ئولتۇردى يا. يا، يۈرۈشۈپ ئۆيلەنمەي، ئۆيلىنىش كۆرمىدىم. مەن ئۇستىڭىزكەن، ۋەگۇرمەن، سوچمايمەن دەيلا. ۋەگۇرمەن، يا ياخشى، تۇغقانلار بار، تۇغقانلار بار، شۇنداق تۇرۇپ ئۆلىمەن دەپ ئولتۇرامدۇ مەن شۇ. يا، ئەمدى تۇغقاننىڭ ئالدىدا ئۆلىمەن دېگىلى بولمايدۇ. تۇغقانلارمۇ ئۆيلەپ قويىدۇ ئۆزىلەرمۇ بىلىپ. يا، ئۇلار ئۇنداق قىلمىدى. ھۆرمەتسىزلىك قىپتۇ-دە. قىلمىدى. ئەسلىدە ئۆيلەنگەنلىك يامان ئىش ئەمەس. ئەمما ئۇسۇل بىلەن. ۋەتەندە ئۆيلەنگەنلىك، ئەگەر ھەقىقەتەن شۇ خوتۇننى خوتۇن قىلىپ، ئەچىقىپ كەتسەم ئەچىقىپ كېتەلەيمەن، ئەچىقىپ كېتەلمىسەم مۇشۇ يەردە تۇرسا ھەر يىلى كېلىمەن دەپ ئۇنىڭ يەنە بىر ئىنساندەك باققان شەرت بىلەن بالا تېپىپ بولسا، بۇ ئەخلاقسىزلىق ئەمەس. ئەمما ھەر يىلى بىر بېرىپ بىر خوتۇننى ئېلىپ، كېيىن قويۇۋېتىپ، ھە، ئۇنىڭغا نەپىقىمۇ بەرمەي، ھېچنېمە بەرمەي. نەپىقىسىنى بەرمەي، ئەپ قېچىپ كېتىپ، بۇنداق ئىشلار جىق بولدىغۇ. ئەمدى بۇنى نېمىگە دەيمىز دېگەندە، ئىنسان دېگەندە ئىككى نەرسە بولىدۇ. ئىككى دانە مۈشۈك بار ئىچىدە. بىرسى ئاق مۈشۈك، بىرسى قارا مۈشۈك. قارا مۈشۈك مەرھەمەتسىزلىك، زۇلۇم، ئەخلاقسىزلىق، ھايۋانىيلىق تۇيغۇسى بار، تۇيغۇسى ئەمدى. ئەھمەت، سىلەر شۇنداق بىلەن، مەسىلەن، مەدىن بارغانلار خوتۇن ئېلىپ قويۇپ بەردى دېگەن گەپنى قىلدىلار. ئۇ مەسىلە بەسىت. ھازىرقى ۋاقىتتا بىز، مەن بار كۆزۈم بىلەن كۆرگەن ئىشلىرىنى، چۈنكى مەن سىزگە ئوخشاش قايناق ئادەممەن. دېسىلە. ھە، بەزىلەر پاكىستانلىق بىلەن كېلىپ، ۋاي مېنىڭ ئۇ يەردە ئۇنداق بار، بۇنداق دېسە، بۇ بىزنىڭكى خەقلەر، بىزنىڭ ئۇيغۇر خەقلەر نادان. تولا بۇ شۇ، بۇ تاشقىرىنى كۆرمىگەن ھېسابتا، بۇ تاشقىرىدىكى خەقلەر جەننەتنىڭ ئىچىدە دېگەن ھېسابىدا تېگىپ كىرگەن چوكانلار، تېگىپ كىرگەن قىزىللار ھەددىدىن زىيادە. كىملەرگە؟ پاكىستانلىقلارغا. بۇ ئېلىپ مانا گۇناھ ئېچىقىمەن دەپ، ئۇ ئۆزى گۇناھ قالمىغان پاكىستانلىقلار جۈدىسى. تېگىمەن دەپ ئېچىقىپ، ئېچىققانلار ئېچىقىپ ئالدى، كالۋاققىنى سېلىپ ئۇنى. قوتازۋاققىنى سېلىپ. ئۇ ئېچىقالمىغانلىرىنى، يوق، ئېچىقالغاندا بىزنى بىرەرسى ئېچىققان بولسا، بىزنى 99 ئەمسە تاشلاپ چىققان. شۇنداق، قايسىلىرىكى بۇ خانىملار ئۆزىنى ئوخشىتىپ، تېخى پاكىستان رومالىنى مۇنداق قىلىپ سېلىۋېلىپ، مەن پاكىستانلىق تەگدى، ئاشكارا، ئۇنداق نېمە ئەمەس، پاكىستانلىق تەگدىم دېگەن ھالەتتە يۈرۈپ، قايسى ئەتسە، قايسى. سەن بۇ مەن كەلسەم، مېنى پاكىستاندىن كەل دەپ، تولا چوكانلار قىزلار كېلىدۇ. مۇشۇنداق تېگىپتىم. ئۇ مېنىڭكى ئېرىم پالان، مەن نېمە بىلمەسمەن، مەن پاكىستاندا تۇغمىسام دەيمەن. شۇ ئېرىنى سوغىنى كېلىدۇ. ئۇلار بىر قاچقانچە يوق. يوق. مانا ئۇلارغا قارىسا، مەن ماڭا ئۇيغۇر دەيمىز ئەمدى. مەن ماڭا ئۇيغۇر بار، خوتۇن ئالغان بولسىمۇ، ئەمەسمۇ ئۇنىڭكى قوغۇندەك. ئۇنىڭكى قوغۇندەك بىر گەپ مەسىلە. ئاغا ھالەتتە بۇ قويۇپ بولماسمۇ، بولماسمۇ، بۇ بەسىت بىر ئىش. يەنە مەسىلە ھەممىسى بىر. ئۇيغۇرغا ئۇيغۇر. ماڭا گەپ، قوللىرىنى تاشلا، قوللىرىنى تاشلا، بارماقلىرىنى تاشلا. تۇتۇشنى بىلمەيدۇ، پۈتۈن بىر قوللىرى ئاۋۇ يەردىن تۇرىدۇ. ھە، نېمىنى، ئېكراننى تەگىدە قوللىرى تېگىپ قالسا، ئۇچۇر چىقماي بىرىنچى گەپ. ھاجىكام ناھايىتى مۇھىم بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. ئەرەبىستاندا ئۇيغۇرلار بارغان بولسىمۇ، ئۇلار نانغا قوغۇن دەيمىز، نېمە دەيمىز ھېلىقى؟ ھە، شۇ قوغۇن. ناننى زور قىلىش ئۈچۈن ئاساسلانغان قەشقەش گەپ ئەمدى. شۇنچىلىك ئىش ناھايىتى ئاز ئىش دېدى. ئىككىنچىسى، مەيلى، ئۇمۇ ئۇيغۇر، بۇمۇ ئۇيغۇر دېدى. راست گەپ. ئەمما بىزلەر دائىمەن ئۆزىمىزدىنلا كۆرگەن بولغاچقا، مەسىلىنى ئۆز ئىچىمىزدىنلا ئىزدىگەن بولغاچقا، بىز ياخشى بوپتۇ، يامان بوپتۇ دېگەننى ئۆز ئىچىمىزدىن دەۋاتىمىز. ھەقىقەتەندە، بۇلارنىڭ ئىچىدە ياخشىسى بار. بالا تاپتى، قېرى بولسۇن، ياش خوتۇن ئېلىپ، ئۇلارغا نەپىقىسىنى بەردى، قويۇۋەتكەندىن كېيىن ئېۋەتىپ تۇردى. ئۇ بالىنى ئەكېلىپ بۇ يەردە سەئۇدى ئەرەبىستان ۋەتەندىشى قىلدى. ھازىر سەئۇدى ئەرەبىستان ۋەتەندىشى بولماق دېگەن 3 مىليون ئامېرىكا دوللىرى قىممىتىدىكى نەرسە بۇ. شۇنداق. بەزىلىرى بار، ئەخلاقسىزلىق قىلىپ، تاشلاپ كېلىپ، كۆڭۈل خۇشلۇق قىلدى. بۇنداقلارمۇ بار. نېمە بولسا بولسۇن، ھاجىكام دېگەندەك، بۇلارنىڭ نىسبىتى ئاز. ئەمما مىللەت ھازىر ئۇيغۇردىن باشقا نەلىك بولسا بولسۇن تېگىمىز دەيدۇ. چۈنكى پۇل بار دەيدۇ، ئۇيغۇردا پۇل يوق دەيدۇ. خىتاي مىللىتىمىزنى زىيادە نامرات قىلىۋەتكەن بولغاچقا، بۇ دۇنيادا بىر مۇددەت ياشاش مېنىڭ ئۈستۈمگە شەرت ئىكەنغۇ، پەرزىم قەرز ئىكەنغۇ. بۇنى مەن قانداق بولمىسا ياشىۋالسام، بۇ دۇنيادا جەننەتكە كىرسەممۇ ئىككىنچى يىلغا قايتىپ كېلىش يوق ئىكەنغۇ دېگەنلىك بىلەن ياشايمەن دەيدۇ، كاشكى ياشىيالىسا. نېمىشقا؟ مىللەتنى بۇ ئۇ دۇنيادىغۇ، ئىنشائاللا، بىزنىڭغۇ بۇ دۇنيادا شۇنداق خار قىلىۋېتەيكەنكى، ھەر كىم شۇ مەن بىر كۈن ياشىۋالاي بىلەن بولسۇن، ئىككىنچىسىنى، ئۇنى، بۇنى ئويلىمىسۇن. شۇنداق قىلىۋەتتى ئەمدى. شۇ سەۋەبتىن يۈرىكىمىز ئېچىشىدۇ. ئەمما توسۇيالمايمىز. ھېچ بولمىغاندا بىزگە ئوخشاش مۇشۇ ئۆزىمىزنىڭ يۇرتىمىزدا، مەسىلەن، بۇ تۈركىيەدىن بارغانلار، تۈركىيەدىكىلەر تۈركىيەدىن بارغانلارنى، پاكىستاندىكىلەر پاكىستاندىن بارغانلارنى، ئامېرىكىدىكىلەر ئامېرىكىدىن بارغاننى، غەرب دۆلەتلىرىدىن بارغانلار غەرب دۆلەتلىرىدىكىلەر غەرب دۆلەتلىرىدىن بارغانلارنى، بىز ئەرەبىستاندىكىلەر ئەرەبىستاندىن بارغانلارنى بىلىمىز ۋە دەيمىز، ياخشىسى ياخشى، يامىنى يامانچە. ما ياخشى ئىش، ما يامان ئىش دەپ. ئۆيلەنمەك يامان ئىش ئەمەس. ھەممە ئادەم ھاجى ئاكام بىلەن ئىككىمىز ئوخشاش. ئانىمىز، خوتۇنىمىزنىڭ قۇچىقىغا تۇغقان ئەمەس بىزلەرنى. شۇنداقمۇ؟ شۇنداق. ئۆيلەنمەك ياخشى، يامان ئىش ئەمەس، ئۆيلىنىش كېرەك. تۆت ئۆيلىنىش كېرەك. بۇ بىزنىڭكى دىنىمىزنىڭ ھۆكمى. ئەمما ئۇسۇل بىلەن. ئۇ خوتۇننىمۇ بۇرۇن خوتۇنىمىزغا ئوخشاش بىلىپ، يەنى ئىنسانچە، ئىسلامنىڭ قانۇنلىرىدا ئەدەپ-ئەخلاق بىلەن ئۆيلىنىش كېرەك. ئەمما بۇنى قىلغانلار، قىلمىغانلار بار. ئەمدى سېنى دېگەندەك، ھەقىقەتەندە پاكىستانلىق دېسە سېنى دېگەندەك، ھايۋاندىن بەتتەر دېسىمۇ بولمايدۇ، لېكىن شۇنچىلىك پەس پاكىستانلىقلارغىمۇ شۇ مۇشۇ پاكىستانلىقكەن دەپ ئۈمىد بىلەن تېگىپ، كەينىدىن ئۈمىدىنىڭ مىڭدە بىرىنى كۆرەلمەي، خار-زارلىقتا ياشىغانلار بار. ئەمما بىز دەيمىزكەنكى، نېمە بولسا بولسۇن، بۇ مۇسۇلمان، ئۇ خىتاي ئەمەس. ئۇنىڭدا مادەم خىتاينىڭ قوينىدا يېتىۋاتىدۇ، مىڭلاپ-مىڭلاپ قىزلىرىمىز يۈرەكنى ئېچىشتۇرۇپ، پاكىستانلىقلار ياتسا نېمە بوپتۇ؟ ئۇنىڭ بىلەن نىكاھ بولىدۇ، ھالال بولىدۇ، ئۇنىڭدىن بالا بولسىمۇ ئۇيغۇر ھېسابلايمىز، بالا دەيمىز. يامىنى، خىتايلار بىلەن نىكاھسىز زىنا قىلىۋاتقان مىڭلاپ-مىڭلاپ قىزلىرىمىز بار، يۈرەكنى ئېچىشتۇرۇپ، بىزلەرنى شاۋچى قىلىپ، مىللىي شاۋچى قىلىپ، ئۇلارغا تېگىۋاتقانلار بار. ھەتتا ئۇلارنى مۇسۇلمان قىلدىم دەپ ئېلىۋاتقانلار بار. بۇ قاننى نىجىس بىر قان بىلەن بۇلغاۋاتقانلار بار. قاننى بۇزغانلىق بىر گۇناھ، ئۇنىڭغا مەيلى دەيمىز. چارىسىز بىز. قاننى بۇلغىغانلىق يامان. بۇزغانلىق باشقا، بۇلغىغانلىق. بۇلغىغان دېگەن، بۇزغان دېگەن نېمە بولىدۇ؟ ئوخشىغان بىر تەخسە پولۇ بىلەن ئوخشىغان بىر تەخسە لەغمەننى ئارىلاشتۇرۇپ يېگەنلىك بۇزغانلىق. پولۇنى پولۇ پېتى يېيىش كېرەك، لەغمەننى لەغمەن پېتى يېيىش كېرەك، بۇزماسلىق كېرەك. ئارىلاشتۇرۇۋەتسە بۇزغانلىق بولىدۇ. بۇلغىغانلىق نېمە دېسە، ئوخشىغان بىر تەخسە پولۇغا نىجاسەت پوق سەپ قويغانلىق بولىدۇ. خىتاي بىلەن تۇڭگاننى ئالغانلىق، خىتاي بىلەن تۇڭگانغا تەگكەنلىك، ئۇلاردىن نەسىل قالدۇرغانلىق بۇلغىغانلىق. بۇ يامان، ھاجى ئاكا. ۋاللا ماشائاللا، ساق توغرا. ھازىر ئۇنى دەپ كەتمەڭ، ھازىر بالدۇر بوش بىزنىڭ ۋەتەندە پەيدا بولمىغان ئىشتىن پەيدالىنىپتىمەن. 5 يىل ئالدى بارغىنىمدا. دېسىلە. بۇ پەيدا بولغاندا بىزنىڭ ۋەتەندە قەشقەردە، باشقا يەردە جالاپخانا يوقتى. ئاللاھۇ ئەكبەر. سۇبھاناللا. يوقتى. مەن كىچىك ۋاقتىمدا بىلدىم، دەسلەپ بارغىنىمدىمۇ يوقتى. ئىككىنچى بارغىنىمدا، ئاخىر بارغىنىمدا مەنمۇ بىلمەي قاپتىمەن، بۇلار ئۇ يەنە ئېتىكىگە يېزىپ قويۇپتۇ، سۇ ئىچىدىغان يا، مەسىلەن، ھاممام، سۇ ئىچىدىغان دەپ يېزىپ قويۇپتۇ. يەنى، ئۇ، مەن بىر سۇ ئىچىدىغان بولسام، بىلمەي تۇرۇپ، مەن بىر دانە كاۋاپ تۇخۇم بارتى. سۇ ئىچىدىغان ئاپارغان. مەن ئۆزۈم بىر، ئەمدى قەشقەردە ھاممام جەننەت يوق ئۆيلەردە. ھە، توغرا، توغرا. جەننەت ئۆزۈمنى بىر پاكىزلاپ بىر يۇيۇپ كېلەي. ئەمدى ئىسسىق ھاممام بار، بۇخار بار، ئۇ بۇ بار دېگەندىن سەن ئۇ كالۋا ئاپىرىپتۇ. قارىسام، بۇ ساپ خىتاينىڭ قىزلىرى ھەممىسى. خىتاي قىزلىرى. ھەممىسى خىتاي. بۇ ئىشتان نېمە بىر لاتىلام بار ئالدىدا قالغان. شۇ بىلەن يۈردى. ۋاي، بۇ نېمە؟ سەن سۇ ئىچىدىغان جاي دەپ. خىتاينى سورىساق، ئۇ جالاپخانا ئىكەن. مەن ئۇ كۆردۈم، خەق كۆرسە، نېمە دەيمەن، شۇ ئادەملەر كىشى ئالمىدى، قېچىپ كېلىپ قالدۇق، مانا كۆردۈم مەن. كېيىن كىم مۇشۇنداق بۇ گۇنى تىللاپ بەرسە، مەن بىلمەيتتىم دېدى. ئۇ بىلمەي، راست بىلمىگىنى بىلمەسكەن. كۆرسەم دېدى، ئۇ تۇغقانلىرى كايىماز نەچچە يىللاپ كەتتى دەيدۇ. ھازىر ئەمدى ئاشۇ خىتاي خوتۇنلىرى بىزنىڭ ۋەتەندە شۇ، بىزنىڭكى ۋەتەندە، يەنى بىزنىڭ ۋەتەن، ۋەتەن بولاپ ھاياتىدا شۇ ئىش يوقتى. ياق. بۇ جالاپلار بىزنىڭ ۋەتەندە قارا خىتاينىڭ ۋاقتىدىمۇ بارتى، بۇرۇنمۇ بارتى. بۇنداق ئوچۇق ئاشكارا ئەمەس. يەنى جالاپ ھەر مىللەتتە، تارىختا ھەر زامان بارتى، ئەمما بىر يولنىڭ ئىچىدە. ھازىرقىدەك ئەمەس. ھازىر ئەمدى بۇ جالاپنىڭ چىقىپ كەتكەنلىكى، ئەخلاقنىڭ بۇزۇلۇپ كەتكەنلىكى ئەمەس. 1 مىليارد 300 مىليونلۇق ئاتوم بومبىسى بار بۇ كۈچلۈك بىر دۆلەتنىڭ، نىجىس بىر دۆلەتنىڭ ئۇيغۇر مىللىتىنى يوق قىلىش ئۈچۈن قىلغان سىياسىتىنىڭ نەتىجىسى. رەزىل ئەخلاقنىڭ. بۇنداق قىلمىسا بۇنى دەپ كەلدۇق، بۇنى دەيمىز. شۇنى دەپ كەلدۇق. ئەمدى بەدە، مەسىلەن، جىق ئىشلار باركەنكى، گايىمىش بار. جىق ئىشلار باركەنكى، مەخپىي. يەنى ساتىر بىلەن كېتىپ بارغان، ئۇ ئۇنداق. ۋەتەندە شۇ بىزنىڭ دەپ كەلگىنىم، يەنى بىز تۇغۇلۇپ، چوڭلاپ كەلگەن ئاشكارا ھالدا ۋىس كېسىپ، ئاشكارا ئەلەن دۇكان ئېچىپ، خەلق چوڭ كوچىدا، چوڭ كوچىدا ئەينەكلىك شۇنداق ئاشكارا ئىشلار يوقتى. بۇنى قاچاندىن كۆردۈم مەن؟ تۈركىيەگە بارغاندا تۈركىيەدە كۆردۈم بۇنى. شۇنداق بىر كوچىدا كېتىپ بارساق، دېدىمكى، مەن بىر جوڭ بىر يەركەن، مەن كۆرگەن ئىشلارنى چىقاملا دېدىم. مەن قارىساق، شۇ ئىكەن. مەن شۇ ۋاقتىدا تېخى مەن شۇ تۈركىيەگە بارغاندا شۇ 35 ياشىمدىكى ۋاقىت ئىكەن. قان ساڭلىشىپ قاتار ئەلەگلىشىپ ئولتۇرۇپ كېتىپتۇ، شۇنداق ئىشلەيدىكەن. كىرگەنمىدىلەر؟ ياق، ياق. مەن بالىلار بىلەن بىللە بارغان. ئەمدى قەيەرگە بارغان بالىلار بىلەن بارمىدى؟ تۈركىيەگە بالىلار بىلەن بارمىدى. شۇنداق چۆللەر ئۆتۈپ كەتتۇق ئاستا. قارىسا ھەيران ئىنساننىڭكى كۆزۈمگە غەرىب بىزنى كۆرۈندى، ئالامەت. بىلمىگەن. ھاسىل، شۇ مەن ئەۋۋەل مەرە كۆرۈشۈم ھاياتىمدا شۇنى كۆرۈشكەن. مەسىلەن، مىسىردا بار، ھەددىدىن زىيادە بولىدۇ، مەسىلەن، مەغرىبتە بار، مۇشۇ دۆلە ئەرەبىستاننىڭ ھەممىسىدە بار. ئەمما مۇنداق ئاشكارا ئەلەنىي ئەمەس. ياق، مەۋجۇتى يوق. بار دېگەن ئۇيغۇرچىدا تېپىلىدۇ دېگەن بولىدۇ. ئەرەبچىدە فى، مەۋجۇت. مەۋجۇت دېگەن تېپىلىدۇ. تېپىلمىغان نەرسە بار بولسىمۇ يوق. مەن بىر ماقالەمدە يازدىم. توغرا. ئۇ بار. كۆردۈڭمۇ؟ يوق. يوق دېدى. ئامېرىكىدىن بىر ئۇيغۇرنى دېدىم، بىر ماقالە، مانا، مانا، مېنىڭ بار. مانا. مېنىڭ ئۇ. دەيدىكەنكى، مەيەردىن بىر ئۇيغۇرنى. ھەتتا مېنى. 500 دوللار بىلەن، تىككۈچ ئايروپىلان بىلەن، بەس، ئۇ گەپلەرنى قويايلى، بەس. بەزى دېگۈسى كەپ قالىدىكەن، لېكىن يېرى ئەمەس. ھەر گەپنىڭ بىر يېرى بار. لېكىن ئەمدى دېمىسە. مانا ئېيتامدىمدە؟ توختا، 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 مانا ئەرەبنىڭ قەھۋەسىنى، ئەرەبىستاننى كۆرمىگەنلەر بار. ئەرەبنىڭ قەھۋەسىنى بىر كۆرسىتىپ قويايلى. مانا بىر ئەرەبنىڭ قەھۋەسى بار. ناھايىتى مەشھۇر، بەك لەززەتلىك قەھۋە بۇ. ھەر ئەرەبنىڭ ئۆيىگە كىرگەندە، بۇ ھاجى ئاكاملارمۇ ئەرەب بولۇپ كېتىدۇققۇ. مانا ما قەھۋەنى ئىچىمىز. بۇ قەھۋە نېمە دېگەندە؟ خورمىدىن يەپ ئىچسەمدە. بىزنىڭكى بۇ ھاجى خېنىم، مېنىڭكى. بىزنىڭ ھاجى خېنىم بۇندا. ئۇيغۇرما؟ ئۇيغۇر. نەلىك؟ مەزى دەپرە. بۇنىڭكى دادىسى يېڭىسارلىق. يېڭىسارلىق. ئانىسى تاشمۇرالىق، قەشقەر تاشمۇرالىق. بۇنىڭغا، بۇنىڭ تارىخى بار 200 يىلنىڭ چىققان. كونا. بەك كونا. بۇنىڭ ئانىسىدىن، ئانىسى چوڭ ئانىسىدىن تۇغۇلغان خوتۇن. ھە، 200 يىل بۇرۇن چىققان ياقۇپ بەگ دەۋرىدە. ئۇ شۇ، مانا قالغان بەك كونا، بەك كونا، بەك كونا. كونا. بۇلار ئۆيە شۇ، ھەممە قىشتا شۇ جەبەل ئۆمەر دېيتتى. توغرا، توغرا. شۇ جەبەل ئۆمەر بالدۇرقى كونا بىر ھەمشەرى بار. مەخسۇم دەيدىغان پالان دېگەن، سەن بىلمەيسەن مەخسۇمنى. بىر ھەمشەرىنىڭكى كاتتىسى مەخسۇم دەپ. ئەرەب ئەرەبكەن. شۇلار زاماندا شۇ يەردە بىر مەھەللىدە ئولتۇرغانلار بۇلار شۇ جەبەل ئۆمەر دېيتتى. بۇنىڭكى تۇغۇلغان جايى مۇشۇ جەبەل ئۆمەر. بۇنىڭ ئانىسىنىڭ، مۇشۇ ئانىسىنىڭ ئانىسى، چوڭ ئانىسى مۇشۇ يەردە تۇغۇلغان. دادىسى تەرەپ، دادىسى تەرىپى بىر، دادىسى بىر، تېگىلى بىر 100 يىل بولغان ئىدى. يەنە مەن بىر ئىككى گەپ قىلىپ قوياي. بىر مەلۇمات ئەمدى، بىر بىلىم. سەئۇدى ئەرەبىستاندىكى ئۇيغۇرلاردا مۇنداق بىر ئەخلاق بار. مۇشۇ قەشقەرلىكلەر باشقا يۇرتلۇقلارغا قارىغاندا قەشقەرلىكلەر سەئۇدى ئەرەبىستاندا بەك ئاز ۋە يۇرتبازلىقىمۇ بەك سۇس. يەنى بىر-بىرسى بىلەن قەشقەرلىك يۇرتبازلىقى قىلمايدۇ. قىلمايدۇ. خۇددى بىر يۇرتلۇق ئەمەستەك. ئەمما بۇ يېڭىسارلىق، ئاتۇشلۇق، يەكەنلىك، قاغىلىقلىق، بولۇپمۇ خوتەنلىكلەرگە نىسبەتەن قەشقەرلىكلەرنىڭ سانى ئاز، يۇرتبازلىقمۇ ئارىدەك ئەمەس. بۇ يېڭىسارلىقلارمۇ ماشائاللا بەك جىق، قاغىلىقلىقمۇ جىق، ئاتۇشلۇقمۇ جىق. يەكەنلىك. خۇددى بىر ئايرىم بىر دۆلەت خەقلىرىدەك بىر-بىرسى بىلەن شۇنداق ئىناق. بولۇپمۇ خوتەنلىكلەر. مۇشۇ گۇمىدىن تارتىپ تاكى كېرىيەگىچە بولغان مۇشۇ ئارىلىقتىكىلەر ئۆزلىرى خوتەنلىك دەيدۇ. ئۆز ئىچىدە ئەمدى قاراقاشلىق، يورۇقاش دېمىسە، خوتەننىڭ تېشىدىكى يۇرتلۇقلارغا قارىسا بۇلار ئۆزلىرىنى خوتەنلىك دەيدۇ. خوتەنلىكلەر ناھايىتى ئىناق، ئۆم. بىر خوتەنلىكنىڭ تويى بولۇپ قالسا، مۇشۇ ئەرەبىستاندىكى مەككە، تائىف، جىددە، مەدىنىدە ئۇرۇق-تۇغقانچىلىق، قۇدا-باجىلىق سەۋەبى بىلەن يا خۇرۇم-خوشلۇق سەۋەبى بىلەن خوتەنلىك ئەمەس ۋىلايەتنىڭ ئۇيغۇرلىرىدىن ئۈچ-بەش دانە قوغۇن بىتە بۇياقى. ھە، قوغۇندەك، ھە. قوغۇندەك بولۇپ قالمىسا بولمايدۇ. ئەمما قەشقەرلىكنىڭ تويىدا ئۆزى قەشقەرلىك تۇرۇپ، 100 كىشى مېھمان چاقىرغان بولسا، بەش دانىسى قەشقەرلىك، قالغان 95 دانىسى باشقا يۇرتلۇق. قەشقەردىمۇ؟ شۇنداق، شۇ مەن دەيدۇ، بىر مۇشۇنى، مۇشۇ توغرا بۇنى. ئەمدى مەن مۇشۇ گەپنى قىلىپ بېرەي دەپ تۇرۇپتىم. شۇ مەسىلە شۇ. مانا، مانا. يەنە دېمەكچى بولغىنىمنى مەن دەپ ساقتىمەن. مۇھەممەد. مۇھەممەد، خوش كەلدىڭ، بۇرادەر جامان. ئەلەيكۇم سالام. قانداق ئەھۋال؟ ماشائاللا. قانداق ئەھۋال، ياخشىمۇ، سالامەتمۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. كۈيئوغلى. يا، يا، ئەڭ كىچىك ئوغلۇمنىڭ. ئەڭ كىچىك ئوغۇللىرى، ھە. ئەڭ كىچىكى، ماشائاللا. تارتىپ قويسىلا، بۇنى تارتىپ قويسىلا. تارتتۇق. ئۇيغۇرچە بىلەملا؟ بىلمەيدۇ، بىلمەيدۇ. بىلمەيدۇ. بۇ بىزدە بۇ كاتتا جامانى تۈگەتىپ بولغان. ئۇ جەددىدىمۇ؟ يا، تائىپتا جامانى. جىنسىيەت ئالدىمۇ؟ شۇ، توختا، شۇ مەسىلە، شۇ ھەممىسى. بۇ قاراڭلار، شۇ، مۇشۇ بالىلار بۇنىڭدا نەچچە مىڭ بار، توختا. توغرا، توغرا. مۇشۇ بالىلارغا ئوخشاش. بۇنىڭ ئاكىسى بار. ئەمما بۇلار بىر ھازىر ئازاب يول چىقىپ كېتىپتۇ. ئىنشائاللا، ئىنشائاللا. بۇ ئالىدۇ، ئالىدۇ. بۇنىڭكى ئاۋۇچە بۇ مۇشۇ تۇغرا، ئانىسى سەئۇدى، توغرا، توغرا. بۇ ئاكىلىرى، ئاكىلىرى ھەممىسى سەئۇدى بولۇپ كەتتى. ھە؟ تامام، بۇ گەپ ئىستەمسەڭلا. يا، يا، ئىستىمەيمەن، رەھمەت. ئەمدى مانا قەھۋەنى دەپ قوي. بۇنىڭدا قەھۋە بار، ئەرەبلەر بۇن دەيدۇ. بىزلەر قەھۋە دەيمىز، خىتايلار كافې دەيدۇ، تۈركلەر قەھۋە دەيدۇ. ئىككىنچىسى، لاچىن دانە بار، ئەرەبلەر ھېل دەيدۇ، بىز لاچىن دانە دەيمىز. بۇنى ئېزىپ سالىدۇ. بىر ئازدا يەمەن تەرەپنىڭكى بۇنىڭغا زەنجەبىل قاتىدۇ، سېغىز، قارىغاي سېغىز قاتىدۇ ۋە قاينىتىپ ناھايىتى لەززەتلىك بىر ئىچىملىك بولىدۇ. بۇنى كەلگەن مېھمانلارغا يەنە بىر، شۇنداقمۇ؟ شۇنداق. ئېغىزنى تاتلاندۇرۇش ئۈچۈن ئىچىملىك بولىدۇ. ئەمدى ھاجى ئاكامنىڭ دېگىنى توغرا، ئەمما ئەرەبىستان ئۇيغۇرلىرىنىڭ تەڭدىن تولىسىغا بۇ يۇرت، ماشائاللا، بۇ ۋەتەنداشلىرىدىن بەلگىلىك. تۇغۇلغان بالىنىڭمۇ مۇشۇ 25 يىلنىڭ ئالدىدا تۇغۇلغانلارغا 30 يىلنىڭ ئالدىدا ئاساسەن ۋەتەنداشلىق بەلگىلىك. بەلگىلىك. 30 يىلدىن كېيىن بىراز توختىتىپ قويدى. شۇ سەۋەبتىن بەزى بالىلار ۋەتەنداشلىق ئالالمىغلىق. بۇ مەسىلە ئەمدى خۇدايىمنىڭكى گېپى چىقتى ھازىر. مەن مۇشۇ ئەھمەتنىڭكى دېگەن گېپىنى دەي دەي تۇردۇم. بۇ خەقلەردە ئۇنسۇرىيەت زىيادە، ھەددىدىن زىيادە. قەۋمىيەتچىلىك. بۇ خەقلەر قايدارسىزلىكى بولا بولسا، پەقەت بىر ئاتا بولسۇن تارتىپ، مەسىلەن، كاتتىلار بولسۇن، بەك كالۋا بىر خەق ئىكەن بۇلار. ئاشكارا دەيمەن. چىرايلىق خەق. خوتەن خەلقى بۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەڭ چىراي شەكلى، پاكىز، چىرايلىق خەقلەر. كالۋا، كالۋا. كالۋا ئىكەن، ماتەمدە قىز ئاتاپتۇ جاۋاب قىلىدىغان. ياسىلا. مەن قەشقەردىن، بەشكېرەندىن مەن. ھە، بۇ ئادەم بەشكېرەندىن. ئابلىمىتنىڭكى. ھە، بىز بىر مەھەللە ئابلىمىت ھاجىم. ئابلىمىت ھاجىمنىڭ بىر يۇرتى. ماتەمدە قىز ئاتاپتۇ جاۋاب قىلىدىغان ئاتامچىغا. ھەتتا بالىنىڭ ئىچىدە مۇئاۋۋاقلىق. مۇئاۋۋاقلىق. مۇئاۋۋاق. ھازىرقىچە بار، بۇ ئىككىسى بار، قالغىنى ئۆلۈپ تۈگەپ كەتتى. مۇئاۋۋاق، يەنى ھېلىقىدەك. ئەيىبكار، مېيىپ، مېيىپ. مېيىپلار، ھە. مېيىپكار. ھەددىدىن جىق زىيادە ئىكەن. چىققان بالامدا ھەلىمۇ چىقمىدى، چىقىدىكەن، چىققاندىكەن بەدە، ئاللانىڭ بەيتىدە بەدە ياخشى غىزانى يەپ، ياخشى نېمىنى بىلىپ، بالا تېپىپ، بۇ بالىنى ئاللا مۇشۇ ھۆكۈمەتنىڭكى خەيراتىدا ئوقۇپ يېتىپ، بۇ بالىلار نېمە بولغان؟ ئاي، دادىنىڭكى ھاماجىلىق كىچىك ۋاقىتتا پىكرى چىقىپ قالغان. شۇنداق ئالاشقان ھالەتتىمۇ، يەنە دوست بولاپ، بىللە يۈرۈپ، بىللە نېمە قىلىپ، ئولتۇرۇشۇپ، شۇنداق ھالەتتىمۇ يەنە ئۆزىنىڭكى ئۇنسۇرىيەتنى قىلماي قالمايدۇ. دېمەك، ھازىر. ھە، ھازىر بىزنىڭ بار، بىز قارارىدىكى شۇ يۇغۇلۇق يا ھەممىسى. دېمەك، يۇغۇلۇق ھاجى ئاكامنىڭ كەمدە ئۇيغۇر تىلىنى بىراز ئەرەبچە ئارىلاشتۇرۇپ سۆزلەۋاتىدۇ ھاجى ئاكام. خوتەنلىكلەردە يۇرتۋازلىق كۈچلۈك دېمەكچى. بۇ دېگەنلىرىمۇ توغرا. مېنىڭمۇ مۇشۇ، ھەممىمىز بىر يۇرت، ئەمدى يۇرتۋازلىق ئىككى خىل بولىدۇ. بىرسى ئۆز يۇرتلۇقىدىن باشقا يۇرتتىن نەپرەت قىلىش. بۇ يۇرتۋازلىق ئەمەس. يۇرتۋازلىق دەپ ئۆز يۇرتلۇقىنى ياخشى كۆرۈش. مەيلى ئۇنىڭ ئەسكىسى بولسىمۇ، ياخشىسى بولسۇن. بەش كىشى كەلگەندە ئىچىدە بىرسى ئۆز يۇرتلۇقى، قالغىنى باشقا يۇرتلۇق. بەشىسى ئۇيغۇر. ھەممىسىنى ياخشى كۆرۈش ئەمما، ئۆز يۇرتلۇقىنى ئالادىن ئاشۇرۇپ ياخشى كۆرۈش. بۇ يۇرتۋازلىق. گېپىنى كېسەمدىن. سىلەر مۇنداق دەپ كەلدى، ئۆز يۇرتلۇقىنى دەپ كەلدۇق. بىز تازا مەزمۇت بولغان بولسا، بۇ بىزنىڭ يۇرتنىڭ ئېتى تۈركىستان. تۈركىستان. تۈركىستان بەس. ئەمما خىتايلاردا شىنجاڭ دەپتۇ، مەسىلەن. شىنجاڭ دەيلىك، تۈركىستان دەيلىك، بىر يۇرت. خوتەن بولسا مېنىڭ يۇرتۇم. قەشقەر مېنىڭ يۇرتۇم. تۇرپان مېنىڭ يۇرتۇم. غۇلجا مېنىڭ يۇرتۇم. ھەممىسى مېنىڭ يۇرتۇم. بىزگە ئەيىبكەنكى، مەگە چىقىپ، ما خوتەنلىك ئۇنسۇرات قىلىشلىك، بۇ كۈچلۈكلۈك ئەمەس، بۇ ھامىجىلىقتىن بۇ. ھامىجىلىقىدىن، ھېمىشقا، ما كۆرمەمسىز، كۆرۈلمەزدە. بىز ما ئەرەبنىڭ يۇرتىدا مانا، ما سەئۇدى ئەرەبىستاندا تايىپلىق بار، مەككىلىك بار، جىددىلىك بار، ھەممىسى نېمە ئېيتساق، مەن سەئۇدى دەيدۇ، خالاس تۈگەيدۇ. يا مەن مەككىلىك دەيدىغان ئىش يوق بۇ يەردە، تايىپلىق دەيدىغان ئىش يوق، يوق، قەتئىي يوق بۇ ئالەمدە. مالا مۇسۇلماننىڭ كۆڭلى تۇتقان ماۋۇ غەلە. يەنە بۇ، مەسىلەن، مىسىرغا بارسىلە. مىسىر دېگەندە، مەسىلەن، 80 مىليون ئادەمنى ماشۇ قىلغان. قارىسا ئۇ يەردە، بۇ يەردە يۇرتلىرى بەك ھەددىدىن زىيادە. سەن نېمە دېسەڭ، مەن مىسىر دەيمەن. مىسىر، بەس، مىسىرى. مىسىر دەيدۇ، مىسىر دەيدۇ، تۈگىدى، خالاس. بىزنىڭكى ئۇقمايمەن. مەن ئوقۇمىغان. ئوقۇمىغۇچىنىڭ ئازلىقىدىن، يېتىشمىگەنلىكىنىڭ ئازلىقىدىن بىزنىڭكى بۇ، بۇنى بىز ھاماجىس دەيمىز. ھاماجىس دېگىنى ھاماقەتلىكمۇ؟ ھاماجىس دېگەن يەنى ئىش بىلمەيدىغان شۇنداق بىر، شۇنداق بىر ئىشنى مەن بىلىمەن دەيدىغان، ئەمما ئۆزى بىلمەيدىغان. ئۆزى بىلمەيدىغان، ھە. شۇنداق بىر يولنى تۇتۇپ كەلگەن ئەھمەد سالاھ. بىز بولساق، مەسىلەن، بىز بولساق، خوتەنلىك بولسا، لەغمەن يەيدۇ، چۆچۈرە يەيدۇ، يوتاز يەيدۇ. بىز نېمە يېسەك، شۇنى يەيدۇ. بىزگە ئوخشاش گەپ قىلىدۇ، بىزگە ئوخشاش قىلىدۇ. بىز بەلكى ئۇ يولنى تۇتما. بۇ يولنى تۇتۇشقا سەۋەب بولغان بارمۇ؟ سەۋەب بولغان. ئەمدى بۇ بولىدۇ. بىز كەلگەن ۋاقىتتا بۇنى ئۇقمايلى. بىز كەلگەن ۋاقتىدا مۇشۇ كەلگەن ئۆينى ئۆچۈرۈپ قويسام، مەن گەپ بار. مەن ئۆچەرسىمەن، بىلمەيمەن. ناھايىتى ئوبدان گەپ قىلىپ بەردى. ئاشكارا دەپ بەرسە تېخى ئەمما كەلگەندە ئۇنى ئۇقمايدۇ ئۇ ئىشلارنى.